अस्सलामुअलैकुम नाजरीन, आज हम सय्यिदुल इस्तिग़फ़ार पढ़ना सीखेंगे। आइए स्टार्ट करते हैं। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा अंत अल्लाहुम्मा अंत अल्लाहुम्मा अंत अल्लाहुम्मा अंत रब्बी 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 अल्लाहुम्मा अंत रब्बी अल्लाहुम्मा अंत रब्बी ला इलाहा ला इलाहा ला इलाहा ला इलाहा अल्लाहुम्मा अंत रब्बी ला इलाहा अल्लाहुम्मा अंत रब्बी ला इलाहा इल्ला अंत इल्ला अंत इल्ला अंत इल्ला अंत अल्लाहुम्मा अंत रब्बी ला इलाहा इल्ला अंत अल्लाहुम्मा अंत रब्बी ला इलाहा इल्ला अंत खलक़तनी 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 अल्लाहुम्मा अंत रब्बी ला इलाहा इल्ला अंत खलक़तनी अल्लाहुम्मा अंत रब्बी ला इलाहा इल्ला अंत खलक़तनी व अना अब्दुक وأنا عبدك व अना अब्दुक وأنا عبدك अल्लाहुम्मा अंत रब्बी ला इलाहा इल्ला اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على وأنا على وأنا على وأنا على اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على خلقتني وأنا عبدك وأنا على عهدك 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 ووعدك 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 عهدك ووعدك عهدك ووعدك ما استطعت ما استطعت ما استطعت ما استطعت
عهدك ووعدك ما استطعت عهدك ووعدك ما استطعت أعوذ بك أعوذ بك أعوذ بك أعوذ بك عهدك ووعدك ما استطعت أعوذ بك عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما من شر ما من شر ما من شر ما عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت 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 عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك أبوء لك أبوء لك أبوء لك بنعمتك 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 أبوء لك بنعمتك أبوء لك بنعمتك علي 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 أبوء لك بنعمتك علي أبوء لك بنعمتك علي وأبوء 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 أبوء لك بنعمتك علي وأبوء أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي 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 أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فاغفر لي فاغفر لي فاغفر لي أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي ذنوبي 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 أبوء لك
بنعمتك علي وأبوء بذنبي أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فاغفر لي ذنوبي فإنه أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي ذنوبي فإنه لا يغفر الذنوب أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي ذنوبي فإنه لا يغفر الذنوب إلا أنت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي ذنوبي فإنه لا يغفر الذنوب إلا أنت فاغفر لي ذنوبي فإنه لا يغفر الذنوب إلا أنت. नाजरीन, हमारे इस चैनल को सब्सक्राइब करें और इस वीडियो को ज़्यादा से ज़्यादा शेयर करें। जज़ाकल्लाहु खैरा।